انوں چتکان رخشان پہل ءِ سرا اوشتاتگ آں کہ اے پنجگور ءِ مستریں پہل ایں کہ چدا روزانہ ہزارانی حسابا گاڑی پنجگور ءِ مختلف ہند و دمگ و چہ پنجگور ءَ ڈن کراچی، کوئٹہ، خضدار، خاران یا کہ ہمساہگ ملک ایران ءَ رینت و کایاں۔ بلے اے پہلاں چو شما گندگا کہ پہل چٹ خستہ حال انت، اے پہل ءِ سر مکمل پرشتا و باز جاگہ اے پہل نشتا، بلا بلائیں کڈ سرا استنت۔ و اگر اے پہل ءِ نیمگا دلگوش دئیگ نہ بوت تو اللہ مکاں اے پہل است باندا زمین بوس بہ بیت، آئی تہا مستریں نقصانے بیت۔ باید اگہ ہمیش کہ متعلقہ ایشی تعلق داروکیں ادارہ بہ بنت، محکمہ بہ بنت، یا کہ ہمے موجودہ نمائندہ واجہ اسداللہ بلوچ، رحمت بلوچ یا کہ ہمے ایم این اے پلین بلوچ، ایشی نیمگا دلگوش بدینت، اے پہل ءَ را جلد از جلد مرمت بکناں تاکہ مخلوق ءَ رئیگ و آیگ آسانی بہ بیت۔ شما انچو کہ گندگا اے پنجگور ءِ رخشان پہل ایں۔ تقریباً اے پہل 1985 ءَ چی کار شروع بوتا و تقریباً 1990 ءَ ساری کمو تیار بوتگ ات، ایشرا نوں کم سے کم 30 سال ءَ برز ایں۔ بلے اے پہل ءَ شما گندگا کہ اے پہل ٹوٹ پوٹ ءِ شکار ایں۔ اے پہل ءِ جو مشرقی حصہ ایں، ما شما چیلنجی گوشاں، ایشی تحقیقات ءَ بکناں، ایشی مشرقی حصہ پہل ءِ نشتا۔ اے کسی بھی وقت زمین بوس بوت کن۔ اگہ شما چیرا ایشی حصہ بچارے کہ چیرا پادگ ہم باز مطلب چہ کہ بوسیدہ بوتگاں۔ او پہل ءِ سر ءِ حصہ بھی سک بوسیدہ ایں۔ او پہل ءِ سائیڈ ءَ جو روڈ آں، اے نیمگ و آ نیمگ ءَ انچو تنک اَنت کہ دو گاڑی بہ مشکل ءَ بھی گوست نہ کن، اکثر گاڑی ادا جہلا کپنت، ایکسیڈنٹ سک باز بوتا۔ ما گوں ادے نمائندیان و ہرچی کہ ادے مخلوقاں آیانا من پرزور گوشیں کہ آ اے ادے نمائندیارا بگوشاں پہل ءِ باریا کہ اے باز کمزوریں، کپگ ءِ ایشی سک چانس ہستیں، چیرا بھی ہاک ماک کشتگ انت، چیرا درا ایشی پادگ چٹ ختم اَنت، اگر ٹوئیں کورے بے ایشا چیرا بھی کپی۔ پہل ءِ سرا اوشتاتگوں رخشانے گا، اے ہمے رخشانے ٹوئیں پہل ایں، 30 سال ءَ برزیں پہلارا کہ بستا۔ انوں مئے پہل ءِ سرا اوشتاتگ، پہل ہنچو ہلاسیں کہ یک گونڈیں گاڑی گوزی، یک ٹوئیں گاڑی گوزی، پہل پہ جڑکگ ءِ سرا ایں۔ اور اے ہمے بنیادی پہل ایں ٹوئیں رخشان ءِ، یا ہما بنیادی ٹوئیں پہل ایں کہ غالباً باز ہمے ادا زہگ پیدا نہ بوتت کہ اے روڈ بنتت۔ انوں اے روڈ چکا وقتے اے پہل ءِ سربر چٹ صفائے بوتا، انچو شکیتا کہ مروچی بھی یا باندا بھی بھی اے پہل پہ کپیتن۔ بارے ایشی کپگا ادا مزنیں نقصانے بھی کہ پورے اے خدابادان، تھس، وشبود، یا رخشان بلٹکے، شادیما، یہاں تک کہ گھر، اے علاقے تیوی مردمانی آمد و رفت شمی دیما ایں۔ پول نے ہمے پنجگور پول نے، پنجگور بلکہ مستریں پول نے، ایشرا تو بوشت گاڑی گوزت کہ الا زلزلہ ایں۔ نوں اے روڈ چپ و چاگرد ءَ درو پچا شر کرتگاں، برابر کرتگاں، فیسلٹی برابر ایں، بلے اے پول چیا تننگی تک اے وڑیں؟ باید ایں کہ اے پول بہ بنی، باید ایں اے پول ءَ بھی گما بزور نا۔ عکس کش اوریا، عمر ماجد، وش نیوز، پنجگور۔